بسم اللہ، تشریف فرما۔ وعلیکم السلام۔ میرے خیال ہݨ تہاݙا روح تاں آہدا پیا ہوسی جو بھئی ایہو مسکین ڈھہہ پووے ہا تاں ٹھیک ہا۔ میݙا اپݨا دل ایویں ہے، لیکن جھڑ دی فوجی صاحب ایویں چا آکھیا سی، ہاں گھن، پڑھیا تاں تھوڑا ہی وی۔ چس نہ ہوسی، ہے نا؟ ہر مزدور چاہندا ہے جو میکوں پگھر آوے سہی، کم از کم پگھر پسینے دا کجھ ہووے سہی۔ اللہ ایندے رزق برکت ݙیوے۔ تے جیویں ہتھ ہولا ہولا رکھیا، مومنے کوں ݙو ݙو نیازاں کھویندا بھئی پورا ولیں سہی۔ اچھا، تیکوں ہک تجربہ ݙسینداں، ایں ذکر نال علماء محققین لکھے بھئی حضرت امام حسین دی نیاز کرو نا، اللہ دی ذات، 1 روپیہ خرچ کرو، اللہ ہک دا 70 عطا کریندے۔ اگر تیݙا رزق آئندہ سال رہے ودھدا، وت خمس وی کڈھیندا رہیں تے اے پروگرام وی نہ چھوڑیں۔ جے ݙیکھیں بھئی ہتھوں کݙاں مرلہ ویندے تے پچھے ہتھ چا ٻدھیں، اللہ دے کوئی تے رسول دے کوئی۔ صلوات پڑھ محمد و آل محمد دی ذات۔ کہ حضرت the mission ہے نا، نفرت مٹا ݙیویجے، الفت ونڈا ݙیویجے، دشمن جو آوے ٹر تے چادر وچھا ݙیویجے۔ نعرہ حیدری۔ تے میں دا میلاد تے تہاکوں ݙو چار مصرعے سݨاواں چا۔ جو اسلام تیکوں آ پاک کیتے، گھر پاک بݨا، میلاد منا۔ اسلام تیکوں آ پاک کیتے، گھر پاک بݨا، میلاد منا۔ ایندے ڈھیر ساری تبلیغ ہے، پروفیسر صاحب آپے اپݨے موضوع تے پڑھسن۔ تے میرے خیال سمجھ ڳئے ہوسو جو گھر پاک تھیندا کیویں ہے۔ گھر چوری دا سائیکل موٹر کھڑا ہووے، گھر پاک ہے؟ کہیں زمیندار دا مربعے نال ہووے تاں حویلی میں 2 فٹ ودھا کے گھتاں، گھر پاک ہے؟ جے کوئی آکھے سہی، اوئے میاں کیوں پرائی ولائی ہے؟ سئیں تھوڑی ہے، اوندے تاں مربعے۔ اوئے اوندے بھاویں چار مربعے ہوون، توں ݙیکھ جیڑھا انچ ولیندا پئیں، قیامت آلے ݙیہاڑے چاوݨا پوسی۔ ہک نہ ولا، اسلام تیکوں آ پاک کیتے، گھر پاک بݨا، میلاد منا۔ مخلوق دا جو کجھ ݙیوݨا ہے، کر جلد ادا، میلاد منا۔ بندے ڈھیر سارے لکھی پئے ہوندن، برائے ایصال ثواب والدین۔ میں میلاد پیا کریندا، جلسہ پیا کریندا۔ جے ابے ہوریں پنجے مرلیں دا بیانہ گھن کے تے دنیا توں ٹر ڳئے، توں 10 لکھ روپیہ میلاد یا مجلس تے خرچ کر ݙے، ابا ٹنگیا کھڑا رہسی، جے تئیں انتقال نہ ݙیسیں۔ توجہ فرمائی وی جے کائنا؟ میں میلاد پیا پڑھداں، اسلام تیکوں آ پاک کیتے، گھر پاک بݨا، میلاد منا۔ مخلوق دا جو کجھ ݙیوݨا ہئی، کر جلد ادا، میلاد منا۔ جئیں کم توں مالک روک ݙتے، اوکوں ہتھ نہ لا، میلاد منا۔ محبوب محمد مدنی دے اخلاق ݙسا، میلاد منا۔ توں مسلم ہیں، تیݙی وردی ہے، وردی ݙکھلا، میلاد منا۔ ہے میل ملاپ بھراویں دا، نہ شر گھتوا، میلاد منا۔ میلاد تھیوے تے سویرے ݙانگاں پیاں کھڑے ہوون، میلاد تے نہ ہویا، جنگ ہوئی۔ ہے میل ملاپ بھراویں دا، نہ شر گھتوا، میلاد منا۔ بس مکیندا پیاں۔ ہے میل ملاپ بھراویں دا، نہ شر گھتوا، میلاد منا۔ رب پتر ݙتی اوندی شادی تے، نہ ناچ نچا، میلاد منا۔ رب پتر ݙتی اوندی شادی تے، نہ ناچ نچا، میلاد منا۔ جیویں پاک بتول دی شادی تھئی، اونویں فرض نبھا، میلاد منا۔ اوئے ایں دھی کوں اصلی حق چا ݙے، نہ ݙاج ڳݨا، میلاد منا۔ اے ݙاڑھی فرض یا سنت ہے، ایکوں نہ منوا، میلاد منا۔ توں شیعہ ہیں بھاویں سنی ہیں، رکھ خاص ادا، میلاد منا۔ توں شیعہ ہیں بھاویں سنی ہیں، رکھ خاص ادا، میلاد منا۔ جے سنی ہیں کہیں سنت دا، ایویں پاپ نہ چا، میلاد منا۔ ایں مصرعے دی میں تشریح ضرور کرساں جو سنی آہدن اونکوں جیڑھا حضور دی سنت تے عمل کرے۔ کیا حسنین شریفین نال محبت کرنا سنت ہے؟ سنت نہیں؟ سنت ہے۔ علی مولا نال محبت کرنا سنت نہیں؟ تے وت کیڑھا سنی ہے جو رسول دے گھر وچ قضیہ ہووے، توں گرستان ڳیا ودا ہوویں؟ ناراض نہ تھیویں۔ جے سنی ہیں کہیں سنت دا، ایویں پاپ نہ چا، میلاد منا۔ جے شیعہ فدک دا داعی ہیں، نہ خمس بچا، میلاد منا۔ جے شیعہ فدک دا داعی ہیں، نہ خمس بچا، میلاد منا۔ بس ٹائم پیا ݙیندا۔ کہ تئیں غیر کوں اپݨا کرݨا ہے، تئیں غیر کوں اپݨا کرݨا ہے، کہیں غیر کوں، تئیں غیر کوں اپݨا کرݨا ہے، کہیں اپݨے کوں توں غیر نہ کر، منہ مصری کھول کے ڳالھیں کر، بارود بݨا کے فائر نہ کر۔